organiser un débat au sein de la classe pour confronter des points de vue sur un sujet d'actualité. هنا j'ai souligné débat لأنها كلمة مفتاحية. confronter des points de vue حتى هما كلمات مفتاحية. et sujet d'actualité اللي يعني معناتها راح نهضروا على موضوع حصري ولا موضوع يمس المجتمع حاليا. كيما par exemple الحرقة, c'est l'immigration clandestine. Ça peut être par exemple l'euthanasie اللي هو القتل الرحيم. Donc ça peut être la violence, ça peut être n'importe quoi. Donc l'objet d'étude تاعنا c'est le débat d'idées. Donc عندنا débat d'idées. Pardon. Donc pour la première séquence le texte argumentatif, وهذا الفيديو راهو يمس تلاميذ المتمدرسين وفي نفس الوقت الطلبة تاعنا الأحرار إن شاء الله. Donc c'est produire un texte pour convaincre et ou bien ou persuader. أنا سطرنا لهم في زوج باش نشرحوهم بإذن الله. Donc نبداو. débat. واش معناتها débat؟ débat veut dire exprimer des idées soit opposées ou bien complémentaires. معناتها كي نقولوا débat حنا نخمو في جدل ولا مناقشة. الأفكار هذه قادر تكون متضادة, donc ce sont des idées opposées, ولا قادر يكونوا أفكار متكاملة. معناتها رانا نديرو في جدل ولا نحكيو على مناقشة حول موضوع. الموضوع هذا كاين فيه أشخاص, سواء الأشخاص هذو ما همش متفاهمين, معناتها عندهم دي زيدي اوبوزي, معناتها الأفكار تاعهم متضادة, وقادر تكون مناقشة حول الموضوع وين طرفي النقاش عندهم أفكار متكاملة, دي زيدي كومبليمونتير. مي جينيرالمون حنايا في لو تكست ارغيمونتاتيف كي نقراوه جينيرالمون يمدولنا لي زيدي اوبوزي, معناتها لو بور اي لو كونتر. دونك نجيو ديبا عنده دو سينونيم. نلقاو في لو تكست كونتروفيرس ولا نلقاو بوليميك. دونك انا في لو تكست ارغيمونتاتيف كي نلقى لو مو ديبا ولا لو مو كونتروفيرس ولا لو مو بوليميك, نعرف بلي لو تكست تاعي راح يكون فيه دو بوين دو في, معناتها زوج آراء, جينيرالمون لو بور اي لو كونتر, مع وضد. ومن بعد راح نحكيو على لي بلان دو تكست ان شاء الله. بون, لو تكست ارغيمونتاتيف ولا النص الحجاجي يهدف الى وش هو لو بوت تاعو. دونك لو بوت سي دو كونفaincre et persuader le destinataire ou bien les lecteurs. كي نقولوا convaincre et persuader هذو عندهم تقريبا un sens identique. وش هو كاينه une nuance. la nuance هي كي تكون une petite différence في المعنى. معناتها وش هي la différence بيناتهم؟ كي يكونوا les arguments utilisés basés sur la raison ou bien la logique. واش معناتها؟ الحجج اللي نستعملوهم تعتمد على العقل ولا المنطق. Donc ce sont des arguments qui sont utilisés pour convaincre ou bien qui visent à convaincre. Qui يكونوا les arguments utilisés basés sur les sentiments ولا les émotions, معناتها يعتمدوا على المشاعر والأحاسيس. نقولوا que ces arguments visent à persuader. Donc convaincre et persuader. Convaincre c'est la logique, العقل والمنطق. persuader c'est les sentiments, معناتها الكاتب يحاول يلعب على الأحاسيس والمشاعر تاع القارئ. généralement في le texte argumentatif الكاتب يستعمل لي دو, معناتها باش يقنع مليح باش يكون النص تاعو مقنع جدا يحاول يستعمل les arguments qui sont basés sur la logique et les arguments qui sont basés sur les sentiments. هكذا راح يقيس جميع الفئات ان شاء الله. دونك نعاودو نجيو نديرو شغل تعريف صغير. اذا النص الحجاجي فيه وجهة نظر او رأي الكاتب. وجهة نظر سي لو بوين دو في, وفي لو تكست ارغيمونتاتيف نسميوه لا تاز, الذي يحاول عن طريق الحجج دونك يستعمل لي زارغيمون على واش من اجل ان يقنع
c'est afin de convaincre et persuader justement le lecteur ou le destinateur القارئ. donc باش يقنع القارئ يحاول يستعمل des arguments ويحاول يأثر عليه حتى القارئ هذا يغير الرأي تاعو. إذا كان القارئ عنده نفس وجهة النظر راح يقنع فأكثر فأكثر، ولا كانت عنده وجهة نظر مختلفة على وجهة نظر ولا رأي الكاتب راح يحاول يقنع الكاتب باش يبدل الرأي تاعو. donc argumenter c'est soit défendre نقدروا نقولوا plaider ولا soutenir يدعم. donc هنا كي نقولوا défendre معناتها الكاتب راهو مع اللي pour مع donc يدافع على حاجة. ولا argumenter pour dénoncer donc il dénoncer c'est-à-dire contester, c'est-à-dire critiquer, c'est-à-dire rejeter, refuser, réfuter. donc il refuse, il réfute et les contre راهو ضد معناتها راهو ينفر الرأي هذاك ولا يرفضه بتاتا. هنا كاين كلمات ولا مصطلحات لازم اون دوا لي ميتريزي باش نقدر انايا نعرف صياغه الاسئله ونقدر نفهم على واش راهو يهضر الموضوع ولا نقدر نجاوب على الاسئله المتعلقه بالنص. من بين هذه الاسئله عندنا باغ اكزومبل لو تام. quel est le thème du texte؟ le thème هو موضوع النص c'est-à-dire ce dont parle le texte وش هو الحاجه اللي متمحور عليها جميع النص. la thèse pardon donc la thèse c'est le point de vue. كي نقولوا le point de vue هو رأي الكاتب ولا وجهة نظر الكاتب حول موضوع النص. c'est ce que pense l'auteur sur le thème. هذه هي la thèse. pour les arguments ولا l'argument هو الحجة. l'argument قادر يكون une preuve معناتها دليل، قادر يكون une justification معناتها تبرير، وقادر يكون ثاني ان élément de réponse معناتها عنصر إجابة. par exemple نحكيو على la violence dans les stades comme argument يقدر الكاتب يستعمل un élément de réponse معناتها يقول pour éradiquer et lutter contre la violence dans les stades il faut mettre par exemple plus de caméras de surveillance. هذا راهو عنصر من إجابة ونعتبره في النص الحجاجي comme étant un argument. ولا واش قلت لكم هكا باسكو جينيرالمون لي كانديدا ولا لي زابرونون ما يقدروش ما يعرفوش يخرجوا لي زارغومون كي ما يكونوش لي زارتيكولاتور كرونولوجيك معناتها كي ما لقاوش في لو تكست تاعنا دابور ensuite enfin هنا ça devient difficile de trouver l'argument parce que كي يكون عندي لو تكست articulé كي نلقى لي زارتيكولاتور هادو كي انترودويز لي زارغومون اللي يجيو وراهم هذاك هو لارغومون. بصح كي ما يكونوش عندي لازم نعرف باللي لارغومون قادر يكون une preuve, une justification ولا un élément de réponse. les exemples هما الامثله. الامثله sont utilisées pour renforcer l'argument. دركا الا كانت الحجه تاعنا هذه الحجه غير مقنعه واش لازم ندير؟ لازم نقويها انا بمثال. كي نقويها بمثال سيرتو كي يكون ان اكزامبل كونكري معناتها حاجه ملموسه الحجه تاعي تولي عندها قيمه ونقدر نقنع بها القارئ. نفوتو لي بلان دو تكست ارغيمونطاتيف. بون لي بلان عندنا دو بلان. عندنا لو بلان باغ اكومولاسيون ولا نسميوه لانفونتير. هذا كيكون عندنا فرد وجهه نظر ولا فرد راي في النص معناتها نلقاو اون انتروداكسيون. واش فيها الانتروداكسيون؟ فيها لا تيز. لا تيز هو لو بوين دو فيو ديفوندو ولا لو بوين دو فيو ريفوتي او بيان دينونسي. دونك تكون عندنا لا تيز. لا تيز مع ولا ضد او. هنا جي دي او جو ني با دي اي. دونك هنا كاين فرق. دونك تكون عندي فرد تيز وحده نلقاو les arguments de la thèse. Bien sûr, l'argument elle est illustré par des exemples ou l'a expliqué et à la fin on doit trouver une conclusion تاع النص تاعنا. donc فرد رأي يا يكون مع يا يكون ضد نلقاو les arguments et la conclusion. هذا c'est le plan par accumulation ou نسميوه l'inventaire. le deuxième plan c'est le plan dialectique.
Ou le plan dialectique, لازم نعرفه parce que généralement في les productions écrites qui يكون un texte argumentatif يقولوا لكم rédiger un texte argumentatif suivant le plan dialectique. لازم انا نعرف le plan هذا باش نقدر نكتب التعبير تاعي. واش يكون فيه؟ تكون عندنا une introduction. في l'introduction لازم نلقاو thèse et antithèse معناتها le pour et le contre. ومن بعد جينا la thèse numéro 1. Donc la première thèse, les arguments de la thèse, les arguments qui m'a illustré ou l'a expliqué. En fait, j'ai une jumla qui est مهمة جدا نعيطولها la transition ولا نسميوها ثاني نسميوها la phrase charnière. هذه الجملة هي اللي تسمح للكاتب أنه ينتقل من لا تيز لونتيتيز من لو بور لو كونتر ولا من لو كونتر لو بور ça dépend du texte. كيفاش نعرفها؟ لا ترانزيسيون تبدا بان ارتيكولاتور لوجيك دوبوزيسيون قادر يكون مي قادر يكون سيبوندون قادر يكون بورتون قادر يكون باغ كونتر قادر يكون toutefois قادر يكون tandis que donc tous les articulateurs logiques qui expriment l'opposition plus directement l'antithèse. هذه نسميوها لا ترانزيسيون ولا لا فراز شارنيير. ومن بعد واش نلقاو لي كونتر ارغومون هذو دونك سو سون لي زارغومون تاع لونتيتيز. لي زارغومون هذو سون illustrés par des exemples ولا expliqués et à la fin نلقاو une conclusion générale معناتها تشمل لا تيز وتشمل l'antithèse les deux. على واش قلنا une conclusion générale parce que كاين des fois وين نلقاو ce qu'on appelle les conclusions partielles. Et la conclusion partielle معناتها تاع la partie قادرة تكون هنا une conclusion partielle وقادرة تكون هنا تاع la deuxième donc l'antithèse une deuxième conclusion partielle. Donc la conclusion partielle تاع la partie الأولى تاع la thèse ou une conclusion partielle تاع l'antithèse. En fait, on a une conclusion générale. Ça, généralement, elle est donnée comme ça, suivant ce plan, où la conclusion partielle est implicite, معناتها نفهمها. لكن هنا يهضر على اللي pour معناتها يحكي على الفوائد ولا les bienfaits ولا. وهنايا لكن il est contre معناتها راهو يحكي على les méfaits, donc نفهمها automatiquement. في la conclusion générale, هنا راح نلقاو la position de l'auteur. هنا راح نرجعوا لها من بعد في النهاية إن شاء الله. Donc, il y a quelques mots qui sont utilisés, c'est ce qu'on appelle le lexique de l'argumentation. Les personnes qui défendent une opinion. معناتها الأشخاص اللي يدافعوا على حاجة كيفاش نسميهم؟ نسميهم les partisans, ولا les défenseurs, ولا les adeptes, ولا les protagonistes, ولا les amateurs, ولا les amis. Donc, 3 points de suspension. Et les personnes qui dénoncent une opinion, qui refusent une opinion, qui réfutent une opinion, أشخاص المعارضين كيفاش نسميوهم؟ نسميهم les opposants, pardon, les adversaires, les détracteurs, les antagonistes, les personnes hostiles à les ennemis. 3 points de suspension. Donc هنا نعاود نرجع لكم la position de l'auteur. La position de l'auteur نلقاوها في la conclusion générale. كي نقولوا la position de l'auteur معناتها موقف الكاتب من. كي نقولوا موقف الكاتب معناتها est-ce que l'auteur est pour ou bien est-ce qu'il est contre مع ولا ضد. كيفاش نعرف انا باللي الكاتب راهو مع ولا ضد؟ دونك هنا قادر يكون في الزوج حالات هذو بطريقة مباشرة نقدر نعرف رأي الكاتب علاش. Pardon, excusez-moi. Donc قادر يستعمل les verbes d'opinion. Je pense que, je crois que, je trouve que, j'estime que, je suppose que, et ainsi de suite. Donc هنا مد الرأي تاعو بطريقة مباشرة. واش استعمل les verbes d'opinion. وقادر يمد رأيه ثاني بطريقة مباشرة يستعمل les expressions d'opinion. À mon avis, pour moi, selon moi, pour ma part, personnellement. Donc هنا ثاني
راح نلقى ديريكتومون رأي الكاتب بطريقة واضحة. في حالة ما عنديش لي فيرب دوبينيون وما عنديش لي زيكسبرسيون دوبينيون، كيفاش نعرف انا بلي الكاتب راهو مع ولا ضد؟ سي à travers le lexique utilisé. Si le lexique utilisé est un lexique mélioratif معناتها بوزيتيف، الكلمات اللي استعملها إذا كانت إيجابية معناتها الكاتب راهو مع، وإذا كانت الكلمات اللي استعملها كانت سلبية نفهم باللي الكاتب راهو ضدها. دونك لو ليكسيك سي لي ميليوراتيف l'auteur il est pour، سي لي بيجوراتيف ou bien négatif l'auteur il est contre. فوالا رانا حاولنا نوضحوا لكم نبسطوا لكم كل ما يخص لو تكست ارغيمونتاتيف. ان شاء الله الفيديو هذه راح تفيدكم بزاف. استناونا قريبا